बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्तगफिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि। पढ़ने से वो कामयाबियाँ मिलेंगी जिसका आपने कभी ज़िंदगी में सोचा होगा। आप खुशकिस्मतों में शुमार होंगे, रिश्तों में मोहब्बत पैदा होगी, आपकी राह में हाइल रुकावटें खुद ही हटती चली जाएंगी। खुशियाँ और मालो दौलत में बरकत के साथ फर्माबरदार औलाद ए नरीना नसीब होगी। बीमारियां, परेशानियां, मुसीबतों और हर गम से निजात मिल जाएगी। अल्लाह ताला ने इस्तग़फ़ार को गुनाहों का जहर का तिर्याक बनाया है। अल्लाह को अपनी तारीफ़ सुनाना बहुत पसंद है, और तारीफ़ भी ऐसी जिसमें इंसान अपने गुनाहों पर शर्मिंदा होकर तौबा करे और अल्लाह से ये तवक्को करे कि अल्लाह रहमान और रहीम है, वो ही गुनाहों को मुआफ़ करने वाला है। उससे अल्लाह पाक बहुत खुश होते हैं। हर बद से बदतर गुनाह जो हकूकुल्लाह से मुताल्लिक हो मुआफ़ हो जाता है, और अगर बज़ाहिर कोई गुनाह सरज़द ना हुआ हो तब भी इस्तग़फ़ार कसरत से करते रहना चाहिए। हर मुसलमान जानता है कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम गुनाहों से बिल्कुल मासूम और पाक थे। इसके बावजूद आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं कि मैं अल्लाह ताला से रोज़ाना 70 से ज़ायद मरतबा तौबा इस्तग़फ़ार करता हूँ। एक हदीस में सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम का ये अरशाद मरवी है कि जो शख्स इस्तग़फ़ार की पाबंदी करे, अल्लाह ताला उसके लिए हर तंगी में आसानी की राह निकाल देते हैं और हर गम को दूर फरमा देते हैं, और इसको ऐसी जगहों से रिज़्क़ अता फरमाते हैं जहाँ से उसको गमान भी नहीं होता। लिहाजा चलते फिरते उठते बैठते भी इस्तग़फ़ार करने की आदत डालनी चाहिए, और दिन में कम से कम एक मरतबा इस्तग़फ़ार की एक तस्बीह पढ़ ली जाए तो बहुत अच्छा है। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से अल्लाह ताला सारे गुनाह मुआफ़ फरमा देंगे। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आपके रिज़्क़ में फरावानी होगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से वो तमाम कामयाबियाँ मिलेंगी जिसका आपने कभी ज़िंदगी में सोचा होगा। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आपका दिल नूरे इलाही से मुनव्वर हो जाएगा। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आप खुशकिस्मतों में शुमार होंगे। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आप जिस काम में हाथ डालेंगे वो पूरा होगा। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आपकी राह में हाइल रुकावटें खुद ही हटती चली जाएंगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आपको हर दिन कामयाबी नसीब होगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आपकी बुरी किस्मत अच्छी होने लगेगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से घर में बरकत होगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से घर में लड़ाई झगड़ा नहीं होगा। मोहतरम नाज़रीन, अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से शौहर और बीवी एक दूसरे के साथ मुखलिस रहेंगे। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से औलाद आपकी फर्माबरदारी करने लगेगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से मियाँ बीवी के रिश्ते में मोहब्बत पैदा होगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आपका घर हर किस्म की बुरी नज़र से महफूज रहेगा। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से आपकी प्रमोशन हो जाएगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से हर काम में कामयाबी मिलेगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से दुश्मन पर फातह हासिल होगी। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से बुरी नज़र से महफूज रहेंगे। अस्तग़फिरुल्लाह रब्बी मिन कुल्ली ज़ंबि व अतूबु अलैहि पढ़ने से
غم سے نجات مل جائے گی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ پڑھنے سے ہر مشکل پریشانی سے چھٹکارا مل جائے گا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ پڑھنے سے اللہ رحمتوں والی بارشیں برسائیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ پڑھنے سے مال و دولت میں برکت ہوگی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ پڑھنے سے مال و دولت میں برکت ہوگی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ پڑھنے سے نورینہ اولاد عطا ہوگی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ پڑھنے سے قدرتی جسمانی قوت حاصل ہوگی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ پڑھنے سے آپ کا ہر دن آپ کے لیے خوشگوار ہوگا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے اللہ جنت کا داخلہ نصیب فرمائیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے بستی پر آنے والے عذاب ٹل جائیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے دعائیں قبول ہوں گی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے بستی والوں پر، علاقے والوں پر اور بشمول ہمسایوں کو اللہ کا غیبی رزق عطا ہوگا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے حاسد آپ کے ہاں میں ہاں ملانے لگیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کی ہر حاجت کی تکمیل ہوگی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کو امتحان میں کامیابی نصیب ہوگی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ ہر قسم کے جادو اور بندش سے محفوظ رہیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ سے نفرت کرنے والے محبت کرنے لگیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ ہر قسم کے حادثے سے محفوظ رہیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کی اولاد کو زندگی کے ہر میدان میں کامیابی حاصل ہوگی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کا گھر آفتوں اور بلاؤں سے اللہ کی پناہ میں آ جائے گا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے شوہر کسی غیر عورت میں دلچسپی نہیں لے گا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے شوہر کے دل میں ہمیشہ بیوی کے لیے محبت رہے گی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کو کسی بھی کام میں نقصان نہیں ہوگا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کا کاروبار ہر گزرتے دن کے ساتھ ترقی کرے گا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ ہر غم اور پریشانی سے محفوظ رہیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کے مخالفین بھی آپ کے دوست بن جائیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کو ہر وہ حلال چیز حاصل ہوگی جس کی آپ خواہش کریں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کا دل مطمئن ہوگا۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے بیماریاں اور پریشانیاں ختم ہونے لگیں گی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ ہر قسم کی نیگیٹو انرجی سے محفوظ رہیں گے۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کی طبیعت ہمیشہ حشاش بشاش رہے گی۔ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ پڑھنے سے آپ کو دنیاوی اور روحانی سکون ملے گا۔ آج کے نفسہ نفسی کے ایسے وقت جس میں بہت سی لوگوں کو رزق کی تنگی کا سامنا ہے،
جو دنیاوی تمام پریشانیوں میں سب سے اوپر آتی ہے، کیونکہ رزق انسان کی بنیادی ضرورت ہے، لیکن زندگی میں ناکامی اور بدقسمتی کی وجہ سے انسان کو رزق کی تنگی کا بھی سامنا کرنا پڑ جاتا ہے، اور بعض دفعہ کچھ حاسد رزق پر بندش بھی کروا دیتی ہیں، جس سے نہ انسان کو اچھا روزگار مل پاتا ہے اور نہ ہی وہ رزق کے مسائل سے چھٹکارا حاصل کر پاتا ہے۔ کسی بھی دن فجر کی نماز کے بعد اول و آخر 11 بار درود ابراہیمی پڑھیں اور درمیان میں 600 مرتبہ استغفر اللہ ربی من کل ذنب و اتوب علیہ کا ذکر بہت محبت کے ساتھ کریں اور اللہ کی بارگاہ سے رزق حلال ہونے کی دعا کریں۔ انشاءاللہ اللہ کے حکم سے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقے میں 7 دنوں میں آپ کے رزق سے متعلق ہر پریشانی دور ہو جائے گی۔ محترم ناظرین، امید ہے آج کی یہ ویڈیو آپ کو پسند آئی ہوگی۔ ناظرین گرامی، اگر ہم اس ویڈیو میں الفاظ کی درستگی دانستہ یا دیدہ دانستہ درست نہیں کر پائے تو ہم آپ سے معذرت خواہ ہیں اور اللہ کے حضور معافی کے طلبگار ہیں۔ ناظرین گرامی، ویڈیو کو لائک کیجئے، چینل کو سبسکرائب کیجئے اور بیل آئیکن پریس کر دیں تاکہ ہر نئی آنے والی ویڈیو آپ تک بر وقت پہنچ سکے اور ہماری حوصلہ افزائی ہوتی رہے۔ اگلی ویڈیو تک کے لیے اجازت دیجیے گا۔ شکریہ، اللہ حافظ۔